مبارکاں، حال گھنو لغاری صاحب دا۔ گھنو سئیں، سر کجھ۔ خیر ہی دا، ٹھیک ہی، تکڑا ہی؟ خیر ہے، مبارکاں، الحمدللہ، ٻچے، ٹھیک ہے، بھرا، خیر صلا، خیر ہے، دراہ ہی، فٹ ہی، خیر صلا، خیر رہی ہے؟ او خیر ہے، الحمدللہ۔ جی، تساں ٹھیک ہو سئیں، خیریت ہے؟ کریم احسان اللہ دی، منت خدا سئیں دی، ساری خیر۔ لغاری بادشاہ، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ خیر ہے، الحمدللہ، خیریت ہے، ٹھیک ہو، خیریت ہے؟ وسیب ٹھیک ہے، دوست احباب ٹھیک ہن سئیں؟ او بالکل، اللہ دا، تساں ٹھیک ہو؟ کاروبار ٹھیک ہے؟ بالکل زبردست ہے۔ احسان ہے سئیں، شکر ہے، کرم نواز۔ خیر ہے سئیں، الحمدللہ، ٹھیک ٹھاک ہو، خیریت ہے، فٹ ہو؟ شکر ہے اللہ پاک دا، تساں ٹھیک ہو، خیریت ہے، فٹ ہو، امن ہے؟ مبارکاں، حال گھنو لغاری دا۔ گھنو سئیں۔ جی ادے کوں۔ ݙے خالد خان حال۔ ݙے سئیں، سݨ ݙے۔ نوکر سے سئیں سارے کچہری دے۔ بھرا ہی۔ اللہ خیر پیا کرے۔ کہیں نہ کہیں ویلے ایہو رابطہ تھی ویندے فون دے اتے۔ صحیح۔ اساں ایہو پچادھڑ جوان ہیسے۔ بے شک۔ کوئی بارشاں پہلے تھیاں ہن، اڄ کل کوئی نہیں تھیاں۔ جھڑ مینہ، پاݨی پلاؤ سنگت کوں۔ جھڑ مینہ بݨدے پٹیج ویندے۔ صحیح۔ اللہ خیر پیا کرے، جاہ تے کوئی کم گزران کوئی نہیں۔ آ ساݙے بھرا۔ تھوڑا سارا کم ایہو چینل والا ہے۔ اللہ کریم، اللہ کریم۔ اللہ خیر پیا کرے۔ اڄوکا ساݙا چینل وی مونیٹائز تھی ڳیا۔ ماشاءاللہ، مبارکباد۔ کھرا تھی ٻیٹھا ہے۔ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مبارکباد دا۔ خیر مبارک۔ ایہو جاہیں تے کوئی کم گزران کوئی نہیں۔ واڑ دے تیلے میلے رادھی پیوں۔ صحیح۔ چنڳے نا اپݨی جاہ دے اتے۔ شکر ہے، شکر ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ اللہ خیر پیا کرے، جاہ تے۔ مال ڈھڳی، چھوٹا مال دا گھات حالی الحمدللہ چنڳا ویندا پئے۔ شکر۔ بارشاں تھئن پہلے۔ گھنو۔ پیو۔ ساوے ماوے تھئے پئے۔ مال چھوٹا گزارا کر گھندے۔ صحیح۔ وݙا ضرور تنگ ہے حالی۔ صحیح۔ ٻیا اللہ خیر پیا کرے، ایہو جاہیں تے۔ صحیح۔ اساں اڄوکا ایویں چھوٹی تیاری کیتی سے، توں سویرے رابطہ کیتے سے، تساں ایویں کم تے ویندے پئے ہاوے کوئی لمے تے۔ ہاں دا۔ ایہو خالد خان نال رابطہ ہا۔ صحیح۔ ایہو جوان ساݙا نہر تے انتظار کریندے۔ ایکوں رلیندے چوٹی لنگھ آیوں۔ صحیح۔ ایہو چینل دا مسئلہ ہا۔ صحیح۔ ایویں ہک ادھ دوست ملین تے نہیں کہیں کوں اٹکا لائی۔ اچھا، ہک بندے کنے ڳیوں مونیٹائز کر ݙتے۔ واہ واہ، واہ واہ۔ تے ایویں چوٹی ودھے رہ ڳیوں، چاہ شاہ پیتی سے۔ اتھاں دا اپݨے وسیب ہاں، اپݨے اتھاں دا، اپݨے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا اللہ خیر پیا کرے۔ تیرا نمبر مارے سے، ݙوہیں نمبر بند ہن۔ صحیح۔ اساں کہ آئے ہوئے ودوں ملاقات کیتی ونڄوں۔ مہربانی۔ خیر خوش کیتی ونڄوں۔ مہربانی۔ اچھا، اسامے خان the number کیتے سے کݙا ہو؟ ہاں دا۔ ایندے نال رابطہ تھیندے، پہلے ایندے نال رابطہ تھیا، میں اساں تھوڑا جیہا آکھے سے جو بھلی اساں ٻیا پیا لیندوں۔ صحیح۔ بھلی تاں کوئی پیسے ݙیوݨے تے یہ وہ، میں دیرے ڳیا پتا۔ ہاں، ٹھیک ہے، برا ہے، برا۔ مخلوق اچھی پتی ہے۔ پچھے چلے کو نہ کیتے سے کھل جائی ہے، تھوڑا سا پچھوں دیتا ہے۔ صحیح ہے، ݙو دفعہ۔ ہاں۔ صحیح۔ ٻیا اللہ خیر پیا کرے، تساں ایہو کالونی دا ݙسے۔ ہاں دا۔ خالد خان میں روانہ تھیندے، اتھاں ہی لنگھ آیوں۔ ہاں، بھائی تھی، بھائی۔ تساں سوہݨے بھراویں دیاں زیارتاں تھئن، توری کچہری لنگھ آیوں، ایہا حال ہے، ٻیا خیر ہے خدا۔ شالا خیر، تیری خیر، بچے دی خیر، شالا خیر۔ ہر کا پاݨی پیوݨے وا، پاݨی پیوݨے۔ جی ہاں سئیں۔ خالد خان کے نال دا؟ جی خدا۔ مبارکاں ݙیو حال۔ ݙیو سئیں۔ نیاز دے حال دا۔ جی۔ غلام ہوں تیݙے۔ حال وی لائیے سانجھے ہن، کم مزدوری درے، اللہ کریم دے احسان ہن، جو لکھدا پئے ساݙی سوچ کولوں زیادہ پیا ݙیندے۔ بے شک، بے شک۔ ساری خیر صلا خیر ہے۔ اللہ پاک مہربانی کرے۔ بالکل تیݙے ساݙے سانجھے یہ چینل والے۔ بالکل۔ اساں ہی آہر کیتی پئے جتنے تک ݙاند دی مزدور لوگ ہوں، اپݨی ݙیہاڑی وی نہیں سے چھوڑ سڳدے۔ صحیح ڳالھ ہے، ہمت ہے۔ لیکن ماشاءاللہ بہت خوشی تھئی ہے کہ تساں مونیٹائز کروا کے ݙیوے۔ کھرے تھی ڳئے، سفر ہے، سفل تھی ڳئے، سوہݨا تھی ڳئے۔ ساری خیر صلا ہے الحمدللہ۔ ماشاءاللہ۔ ایویں میرا سردار آ، بالکل اکمل خان سوہݨی دا کوئی کم ہا، ساݙا داجل والے پھیر تے۔ واہ واہ۔ ہوں ایویں رابطہ تھیا پیا ہا، دا بلی ݙینہہ جلدوں کوئی کم ہے، او کرسوں۔ جی، بولے۔ ہن درے در پہا ساکوں ملدا دی چھٹی ہے، جمعے والی ݙیہاڑی۔ ہاں، سی مزدور دا ݙیہاڑی ہے۔ جی ہاں، ساݙے واسطے چھٹی the time ہی ہوندے۔ بے شک۔ انہاں نال جو رابطہ ہا، ڈھیر سارے کم ہن، ایں گودے ارشاد خان کروئی نال وی ساݙا رابطہ ہا پیا، ایں آکھیا تک ملݨ آسوں۔ واہ واہ۔ اے وی مارکا سانجھے ہن، خالد خان تھی ڳیا، نظر حسین نظرو تھی ڳیا، عابد امراد تھی ڳیا۔ واہ واہ۔ باقی سڄݨ نکا جوان سارے اساں بالکل کٹھے رہ ویندوں۔ ماشاءاللہ۔ اسامہ خان لغاری سارے کٹھے رہ ویندوں، دی کمال مہربانی، ہر کہیں کوں اپݨا ٹائم ویلا ہوندے، لیکن انہاں دی کمال شفقت اساں نال ڳانڈھا کیتی رہندے۔ ساری سنگت ٹھیک ہے الحمدللہ۔ اساں ایویں ݙوہیں جوان ݙینہہ داجل رہ ڳیوں، کوئی کم آ ساݙا کم تھی پئے۔ اللہ کریم ہے۔ جی۔ اتھاں وہاندے حق لیندے سنگت نال وی ساݙا ہا پیا ایہو حساب کتاب۔ اندے پیوں۔ جی۔ ایویں وہاندے حق لیندے اتھاں اکمل خان کولوں آیوں۔ ارشاد خان دے ڳالھی تھیوں۔ چاہ کے نہ میں حل کرنا بیٹھا۔ جی۔ ایویں روح بݨا کے تے کھیل ہس دا کوئی رنگ بھروں چا۔ واہ واہ، واہ واہ۔ کمال شفقت دوستیں دی ساکوں ڳولیندے ہن۔ تہاݙا بالکل وہم بھالا کائنا جو میری تکلیف کریسو۔ اساں اتھائیں اپݨے رنگ وچ کھڑے ہاسے، تساں مزید اونکوں رنگ بھرے۔ ماشاءاللہ۔ چنڳے مٹھے حال تن وی حال خیر ہے دا۔ انشاءاللہ خیر ہے۔